إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن استن بسنته إلى يوم الدين. أما بعد، خبركم أحوات، السلام عليكم ورحمة الله وبركاته. يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. جاء الله لهم معلتي إذن آياتات زي كنتنتن كنشرحنا جزي تأخيلنا إن شاء الله تزي أخيل دماني بمزدل الصوم نملهم. يقول الله سبحانه وتعالى: وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم
إذا آيازئ كم علماء زبلو النبي صلى الله عليه وسلم مس بፅኦቶም مدينة مس هاجروا كاب مكة نمدينة تسريዶም ማለት ህዝቢ መካ ቁሬሽ ኣፃይቦምሎም ኣብ መካ ከለዉ النبي صلى الله عليه وسلم እቲ ኩሉ ሽግር ዝጓነፎም ዝነበረ እቲ ኩሉ ፅቕጠት ዝጓነፎም ዝነበረ እቲ ኩሉ ሙሽሪኪን ቁሬሽ ኣንጻር እስላም ኣንጻር ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝገብርዎ ዝነበሩ ፅቕጠት ብሰብርን ብትዕግስትን ይቕበልዎ ነይሮም ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ግዜቲ ጌና እቲ ዳዕዋ ኣብ መጀመርታ او ካብ መጀመርያው ስለ ዝነበረ እቲ ትዕግስቲ እሱ እዩ ዝበለፀ ነይሩ ኣብዚ ግዜ እዚ ቃልሲ ክጀምር ወይ ከዓ ዝኾነ ዓይነት ተቃውሞ ክረአ እንተ ደኣ ኮይኑ እቲ ጉድኣቱ ናባኻ ስለ ዝኾነ አላህ ስብሓነሁ ወተዓላ ፅንሑ ኩፉ ኣይድየኩም ኢትኩም ሒዝኩም ሰብሪ ግበሩ እናበሎ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቶም ብፅኦቶም የተባብዕዎምን የደዓዕስዎምን ነይሮም ማለት እዩ መዲና ምስ ሃጀሩ ግን ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መዲና ቦታ ምስ ሓዙ ኣብ መዲና ምስ ተቐመጡ ምስቶም ኣስሓብ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከምኡውን መዲና ምስ ከዱ ኣብ መዲና ዝነበሩ እቶም ኣንሳር ዝተባሃሉ ኦስ ወኸዝረጅ ካብ ክልተ ቀቢላ ኦስ ወኸዝረጅ ዝበሃላ መብዙሕተን ዳርጋ ኩለን ኣብ እስልምና ምስ ኣተዋ ሕጂ እቲ እስልምና ኣብ ሓድሽ መድረኽ ኣትዩ ማለት እዩ መዲና ድሕሪ ምኻዶም ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚ ትእዛዝ እዚ ተመሓላሊፎም ማለት እዩ ወቃቲሉ ፊ ሰቢልላህ ትእዛዝ እዚ ወቃቲሉ ማለት አላህ ስብሓነሁ ወተዓላ ንነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቶም ብፅኦቶምን ተዋግኡ ዝብል ትእዛዝ ወይ ከዓ ተዋግኡ ዝብል ፍቓድ ተዋሂቦም ማለት እዩ ላኪን ወቃቲሉ ፊ ሰቢል ማذ ወቃቲሉ ፊ ሰቢልላህ ቁናትኩም ንምንታይ ክኸውን ኣለዎ ወግእኩም ንምንታይ ክኸውን ኣለዎ ፊ ሰቢልላህ ሊላህ ኢልካ ማለት እቲ ኩናት እቲ ቃልሲ ትገብሮ ኣነ ቶም ዝበለፁ ደርቢ ኮይነ ወይ ከዓ ካብቶም ሽሞኛታት ዓዲ ክኸውን ወይ ከዓ መራሒ ዓዲ ክኸውን ወይ ከዓ ክብሪ ክረክብ ወይ ከዓ ሃብቲ ንክረክብ ኢልካ ክኸውን የብሉ ኩናትካ ምእንቲ ሃብቲ ምድላብን ምእንቲ ፔትሮል ምእንቲ ገንዘብ ምእንቲ ዝያዳ ሽሻይ ምድላብ ክኸውን የብሉን ኣብ ርእሲኡ ወላ እውን ምእንቲ ንሕና እንዳኣከለ እቶም ዝበለፅናን ዝሓሽናን ክኸውን ንሕና እቶም ከምዚ ዓይነት ቋንቋ ዘለና እቶም ሕብርና ቀይሕ እቶም ሕብርና ፀሊም እቶም ሕብርና ብጫ ዝኾነ እቶም ዝበለፅና ክንከውን ኢልካ እዚ ስምዒት እዚ ክህልወካ የብሉን እንታይ ደኣ ከምቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝበሎ ወቃቲሉ ፊ ሰቢልላህ ሊላህ ኢልኩም አላህ ስብሓነሁ ወተዓላ ንኽፈትወልኩም እቲ ዲን አላህ ስብሓነሁ ወተዓላ ኣብ መሬት ንክቀውም ኢልኩም ምእንቱ ኢልኩም ደኣ ተዋግኡ ኢሉ አላህ ስብሓነሁ ወተዓላ ነዛ ኣያ እዚኣ የመሓላልፍ ማለት እዩ ፈዛ ኣያ እዚኣ ከምቲ ዑለማء ዝብልዎ መጀመርያ ንመዲና ኣብ መዲና ምስ ከዱ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብዛዕባ ኩናት ትገልጽ ዝወረደት እያ ፈረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከምዛ ብዛ ኣያ እዚኣ ተኣዘዝዋ ወቃቲሉ ፊ ሰቢልላህ አለዚነ ዩቃቲሉነኩም እቶም ዝዋግኡኹም ዘለዉ እቶም ኣንጻርኩም ተበጊሶም ዘለዉ ንዕኦም ተዋግእዎም ምክንያቱ እሶም ለይትን ምስ መዓልትን ከይደቀሱ ንዓኹም ከመይ ገይሮም ከም ዘጥፍውን ንዓኹም ከመይ ገይሮም ከም ዝቆትሉን ስለ ዝህቅኑ ዘለዉ እስኹም እውን ኣይትደቅሱ እንታይ ደኣ ተዋግእዎም ኢሎ አላህ ስብሓነሁ ወተዓላ ንነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ እዛ ትእዛዝ እዚኣ ተመሓላለፍ ማለት እዩ ፈነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እቶም ተዋግእዎ ይዋግኦም ነይሩ እቶም ሰላም ዝነብሩ ብሰላም ይነብር ነይሩ ምስኦም ማለት እዩ ከይተዋግእዎ ከለዉ ይዋጋእ ኣይነበረን እሱ ኩናት ይጅምር ኣይነበረን ኣብዚ መድረኽ እዚ ተቐዳማይ መድረኽ ማለት እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ነቶም ተዋግኡኻ ተዋግኣዮም ስለ ዝበሉ ነቢና ሙሐመድ እታ ትእዛዝ አላህ ስብሓነሁ ወተዓላ ከየዕበረ ነቶም ኣንጻሩ ትስኡ ዝዋግኡ ዝነበሩ ክዋግኦም ጀሚሩ ማለት እዩ ብድሕሪኡ ካልእ ኣያታት ብዛዕባ ናይ ኩናት ወሪዱ ማለት እዩ ኣብ ሱረት በራአ ኣብ ጀዚረት ዓረብ ሙሽሪኪን ንኸይህሉ እዚ ኩሉ ዝብል ብድሕሪኡ ዝመፀ ማለት እዩ ግን ተቐዳማይ መድረኽ ናይ ትእዛዝ አላህ ስብሓነሁ ወተዓላ ናይ ኩናት ትእዛዝ ዝወረደ እቶም ዝዋግእዎም ዝነበሩ ነቢና ሙሐመድ ክዋግእዎም ማለት እዩ لذلك علماء ابلو اذا آية زي حجي بتي بالحريقة زورد آياتات تسري زي آية منسوخة نجزء رساء إذا آياون واقتلوهم بحريقة مصر آية لا واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم اللواء أبزخون أبو تارخكم رخبهم دأنبر قتلوهم أبون
بدحرئ ون انتي مصي مالتي سورة براءة مس مصت اب جزيرة العرب زخون يكون مشرك 4 ورح تراي عدل تواهي مالتي وي نسلمنا نخأتو وي كأ كينات أنصار نبينا محمد صلى الله عليه وسلم العيد مالتي النبي صلى الله عليه وسلم كواقوهم فقد تواهبهم مالتي إذا حجي تم دواقوهم تراي نبوري يكونون جن أبكال أي مدرخ مسجور يزي لا علماء قالوا أتقن يبلو زي انتهي مالتي وزي آية زي منسوخة يكونتن انتهي لأ الله سبحانه وتعالى وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم كلنا كله ترايتم زواقوكم مالتوا يكونون انتهي لأ أبرسيوتو بزيادة نتي أسلامي نعو كالتبابع نعو كدفاف إلو زتقصي مخنياتو توم مشركين توم حتى انتهي أمجقبر ليرو جينا أسلام كي جمرون كله صم خطفوا من قتلوا من دليت لزنبرم الله سبحانه وتعالى بزي الزخاخرهم على مالتي الذين يقاتلونكم زوم كحتي زوم مشركين سي فتصيما ما يدقسون يوم كل جزء قتلهم من كموتهم من كواقعهم من ايوم زدري زلو سلازي نزي إذا أنبر كدفاف لا جدا توم تواقعهم زلخا الصوم جميرهم خاخون يقولون كان طنقتات كركبون لكعليو مالتي اذا آية زياون ان تخالط طنقتات تعاطف يكونتن ግን نعخات دفاف اكلنا مالتي فكم علماء زلو زي تهييج واغراء بالاعداء الذين همتهم قتال الاسلام واهله توم صلاتي كل همهم كل دليتهم نتسلمنا كواغون نعو خطفون سلازخونه نعهم الصوم كل غزي واغوكم يوموني تواغوهم يزبلنا زلو الله سبحانه وتعالى لذلك أبكال آيات تدارينا الله سبحانه وتعالى يقول وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة إذن توم مشركين كلهم سلزواقوكم زلو سخمون كلهم توم مشركين تأخكبكم كلاتكم من تواقوا وميلوا الله سبحانه وتعالى تأزاز أما حلالي فمالي سلزي قديتا يكونن كلهم كواقوها ولا ونقلي أو تتواقوها تواقوها قل እቲ እንታይ ኩሎም አንጻርካ እዮም ኩሉ ግዜ ወላ ውን ፍርቆም ወላ ውን ገለ ካብኦም ጥራይ ይዋግኡኻ ቶም ተሪፎም ዘለዉ ውን ኩሉ ግዜ ንዓኻ ንኸትሉን ንዓኻ ንኽዋግኡን ንዓኻ ንኸጥፍኡን ድሌቶም ስለ ዝኾነ አላህ ስብሓነሁ ወተዓላ ካፋኢሉ ኣብዚ ውን ጠቂስዎ ማለት እዩ وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا الله سبحانه وتعالى እቲ ኣብ እስልምና ውን ኩናት ክኸውን ተደኣ ኮይኑ ውግእ ክካየድ ተደኣ ኮይኑ እዚ ውግእ እዚ ስርዓት ከም ዘለዎ ይጠቕሰልና ኣሎ ማለት እዩ يقول الله سبحانه وتعالى ولا تعتدوا ማለት ካብቲ ገደብ ኣይትስገሩ ማለት ካብቲ الله سبحانه وتعالى ዝሓፅፀልኩም ገደባት ካብኡ ሰጊርኩም ንዕኡ ግሂዝኩም ካልእ ወንጀላት ኣይትፈፅሙ ማለት እዩ እዚ ድማ ዑለማ እንታይ ይብሉ ولا تعتدوا ክብል ከሎ እንታይ ማለት እዩ ዝኾነ ይኹን ኣብ ኩናት ዝግበር الله سبحانه وتعالى ዝኸልከለኩም ይኹን ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝኸልከለኩም ይኹን ኩሉ ክትገብርዎ የብልኩምን ካብዚ ነጥብታት እዚ ክትርሕቁለኩም ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ኩናት እንተደኣ ኸይድካ ጂሃድ ኢልካ እንተደኣ ወፂእካ ብዙሕ ነገራት ኣሎ ትእዛዛት ዘመሓላለፎ يقول النبي صلى الله عليه وسلم اغزوا في سبيل الله إلهم نتهم بصوتهم نجرهم مالت اغزوا مالت ورار فتصموا ويكاء تواقوا في سبيل الله لكن لله سبحانه وتعالى خونا له قاتلوا من كفر بالله تي كناتك قتال لك تي جهاد لك انت يزخون انصارتهم مشركين انصارتهم كحتي مالتي اغزوا ولا تغلوا الغلول مالت ኣብ ዓውዲ ኩናት ከለኻ ኩናት ተኻይደ ከሎ ሰልቢ እንተደኣ ኣሎ ኮይኑ እቲ ዝውሰድ ዝማረኽ ንብረት እንተደኣ ኣሎ ኮይኑ ሓቢእካ ክትወስድ የብልካ ኣሎ غሉል ማለት ካብዚ ንብረት እዚ ከይተመቐለ ከሎ እቲ መራሒ ከይኣዘዘም ከሎ ሓቢእካ ክትወስድ ከለኻ እዚ ንገዛእ ርእሱ غሉል ይበሃል እዚ ሓደ ካብቲ ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝኣዘዝዎ ማለት እዩ ካብቲ ሕግታት ኣብ ኩናት ዝካየድ ሕጊ ማለት እዩ ولا تغدروا كمون غدر مالت كأ نحن سب ويكأ نحن قبيلة ويكأ نحن تعدي أمان هبناكم هنا أين واقعكم هنا الكيوم صباح نبهو أتسلمتك كي تفلتم كله
ብድሕሪት መፂካ ክትቀትሎም ክትዋግኦም ተደኣ ኮንካ እዚ غድር ይበሃል። ተደኣ ኩናት ክኣቱ ኮይንኩም ንገሊኦም ተደኣ ክትዋግዎም ኮይንኩም ንገርዎም ወላ እውን እንተዳ ቅድሚ ሕጂ ስምምዕ ነይሩካ ኮይኑ ሞ መዓልቲ ወሲንካ ነርካ ኮይንካ እንተደኣ ኩናት ክገብር ኮይንካ ንሕና ትምሳኹም ዝነበረ ስምምዕ ኣፍሪስና የለና ኢልካ ክትነገር ኣለካ ቅድሚኡ እንተደኣ ዘይ ነገርካ ኣነ ከይተኸፈለጡ ከለዉ ፀላእተይ ስለ ዝኾኑ ኣነ ናተይ ምስጢር ክነግሮም ይብለን ኢልካ ንዕኦም ንሕና ኣይንዋግኣኩም ኢና ንሕና ምሳኹም ሰላም ኢና እናበልካ ሰላም እናፈረምካ ብድሕሪት መፂካ ክትውዖም ከለኻ እዚ ኣብ እስልምና ኣብቲ ሕጊ ናይ ኩናት የለን ማለት እዩ። ስለዚ غድር ዝበሃል ኣብ እስልምና የለን። ንሓደ ሰብ ይኹን ንሓንቲ ዓዲ ይኹን ንሓንቲ ቀቢላ ይኹን ዝኾነ ይኹን ኣንጻርካ ዘለዎ ወላ እውን ብእስልምና ዘይኣምኑ ይኹኑ ወላ እውን ክሓቲ ይኹኑ ወላ እውን ሙሽሪኪን ይኹኑ ብዘይገድስ እንተ ኣማን ሂብካዮም እንተ ናይ ሰላም ስምምዕ ጌርካ ምስኦም እዚ ስምምዕ እዚ ብዕሊ ክፈርስ ኣለዎ እንተ ክትዋግኦም ኮንካ ማለት እዩ። ከምኡ ውን ወላ ተምثሉ አልሙثላ እንታይ ማለት እዩ? ንሙት ሰብ ተቐትለ ሰብ ኣንፅኢካ ኢዱ ክትቆርፅ እግሩ ክትቆራርፆ ክሳዱ ክትቆራፆ ሞይቱ ከሎ ወላ እውን ፀላኢኻ ይኹን ወላ እውን ክሓድ ይኹን ወላ እውን ብኣኻ ዘይኣምር ወላ እውን ከምኡ ይፈፂሙካ ይኹን ዳ እምበር እዚ ሰብ እዚ ነዚ ሰብ እዚ ከምዘይርካ ክትቆራርፆ ይብልካ። እቲ ምቕታል እንተ ኮይኑ እንተ ሞይቱ ድሕሪኡ ሓንቲ ትውስኾ ነገር ይብልካ ሞይቱ እዩ። ድሕሪኡ ኣንዲድካዮ ወላ ብ10 ቆራሪፅካዮ 30 ቆራሪፅካዮ ምንም ፋይዳ ስለ ዘይብሉ እዚ እውን ኣብ እስልምና ኩልኩል እዩ። ወላ እውን ፀላኢኻ ይኹን ወላ እውን ቀቲልካ ይኹን ባዕልኻ ብኢድካ ግን ብድሕሪኡ ክትቆራርፆ እዝኑ ክትቆርፅ ኣፍንጭኡ ክትቆርፅ ክሳዱ ክትቆርፅ እግሩ ክትቆርፅ ከብዱ ብሕጅር እዚ ኩሉ ኣብ እስልምና ጌጋ እዩ። ወላ ተቕትሉ ወሊደን ከምኡ እውን ህፃናት ቆልዑት እንተ ኣለዉ ኮይኖም ክትቀትሎም ይብልካ። ወላ ኣስሓብ ሰዋምዕ ኣስሓብ ሰዋምዕ ማለት ከዓ ከምቶም ፈለስቲ ንኣብነት እንተ ኮይኖም ፈላሲልካ ኣብ ርሑቕ ቦታ ኮይኑ ኣብ ቤት ፀሎት ዝኣመሰለ ወይ ከዓ ዝፅልየሉ ቦታ ኣብኡ ኮፍ ኢሉ እንተ ኣነ ፅልየ ዝብል ኮይኑ እንተ ዘይዋጋእ ኮይኑ እዚ ሰብ እዚ እውን ኣይትቕረብዎ ጉደፍዎ ንኣኑ ምክንያቱ ንዓኻ ሓንቲ ጉድኣት ከምፃልካ ስለ ዘይክእል እዚ ከም ዝኣማሰለ ዓበይቲ ሰብኡት እንተ ኣለዉ ኮይኑ ዓበይቲ ሰብ ኣብ ደይዋግኡ ምንም ሽግር ዘይ የምፅኡልካ እንተ ኮይኖም ነዚኦም ውን ክትቀትሎም ይብልካ። ስለዚ እቲ ኩናት እቲ ውግእ ምስ መን ዝካየድ ዘሎ ምስቶም ዝዋግኡኻ ዘሎ ምስቶም ክእለት ናይ ኩናት ዘለዎ ምስቶም ብረት ከልዕሉ ዝኽእሉ ምስቶም ኩናት ከልዕሉ ዝኽእሉ ምስቶም ዓውዲ ኩናት ክካፈሉ ዝኽእሉ ምስኦም ክኸውን ከሎ ንዖም ክትቀትል ኣለካ ዳ እምበር ነንስቶም ክንቀትሎም ኣለና ነቶም ቆልዑቶም ክነጥፍኦም ኣለዋ ንህፃናቶም ክነጥፍእ ኣለና ዝብል ወይ ከዓ እንስሳታቶም ክነጥፍአና ኣለና ወይ ከዓ ነቲ ኣብቲ ዓዲ ዘሎ ገረባት ክነቃፅሎ ኣለና ከንድዶ ኣለና ኣብኡ ዘሎ ዘርእልካ እዚ ኩሉ ክትገብሮ ይብልካ። ንኣኑ እዚ ንገዛእ ርእሱ ፈሳድ ብልሽውና ስለ ዝኾነ ትበላሽኢኻ ዘለኻ ርዝቂ ተጥፍእ ኣለኻ ማለት እዩ። ንብረት ተጥፍእ ኣለኻ ብዘይ ገለ ነገር ማለት እዩ። እንተ ደኣ ኣድላይ ኮይኑ ከከም ኣድላይኡ ጌርካ ምናልባሽ ገለ እንስሳታት ክትቀትል እንተ ኣድላይ ኮይኑ ገለ ሽግር እንተ ኮይኑ እዚ ካልእ ጉዳይ ግን ሱቕኢልካ እንስሳ ወይ ከዓ ዝኾነ ንብረት ከተቃፅልን ከተጥፍእን እዚ ኣብቲ ሕጊ ናይ ኩናት እስልምና ጌጋ እዩ። ስለዚ አላህ ስብሓነ ወተዓላ ወላ ተዕተዱ ክብል ከሎ እዚ ማለት እዩ። ዕድዋን ማለት ዘይተፈቐደካ ወይ ከዓ ክትግህስ ማለት እዩ። መሰል ክትግህስ ወይ ከዓ ነቲ አላህ ስብሓነ ወተዓላ ዝሓንፀፆ ገደባት ንዑ ክትግህስ ከለኻ እዚ ሕጂ እንታይ ይበሃል? እዕትዳእ ይበሃል። ወነቢ ስ ላ ሰለም ሓደ ግዜ ኣብ غዙ ወይ ከዓ ኣብ ኩናት ከለዉ ኣብ መንጎቶም ምዉታት ቆቱላት ሓንቲ ጓል ኣንስተይቲ ተቐቲላ ረኺቦም ማለት እዩ። يقول ابن عمر قال وجدت امرأة في بعض مغازي النبي صلى الله عليه وسلم مقتولة فأنكر رسول الله صلى الله عليه وسلم قتل النساء والصبيان ኣብቲ ግዜቲ እዚ ምስ ተረኽበ እነቢ صلى الله عليه وسلم ደቂ ኣንስትዮ ዝበሃላ ከይትቐትሉ طبعا እዚ እንተ ዘይዋግኣ ኮይነን ማለት እዩ። ግን ከምዚ ብዚ ግዜና ዘሎ እንተ ከምኦ ተባዕታይ ኮይነን ብረት ስከማ እንተ ኮይነን ክዋግዓ እንተ ቀሪበን እዚአን ትቐትለን ኢኻ ማለት እዩ። ምክንያቱ ዘይቀተልካያ ትቀትለካ እያ ንዓኻ። ስለዚ እቲ ዘይቀተላ መን ተን ዘይዋግዓ ማለት እዩ። ኣንስቲ ከም ኣንስቲ መጠን ኣብ ገዝአን ዝውዕላ ላ ካልእ ዓይነት ስርሐ ስርሓ እንተ ኮይና ግን እንተ ተሰሊፋ ትመፅእ ኮይና ንኽትዋጋእ ተደራዲራ ትመፅእ ዳ ኮይና እዚኣ ልክዕ ከምቶም ተዋጋእቲ ኣሰብኡት እያ እትቁፀር ማለት እዩ። فيقول الله سبحانه وتعالى وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين الله سبحانه وتعالى ون توم
መስመር ዝግህሱ እቶም ገደብ ግሂሶም الله سبحانه وتعالى ዝኸልከሎም ንዕኡ ዝግህሱ እዚኦም الله سبحانه وتعالى ፈፂሙ ኣይፈትዎምን እዩ ثم يقول الله سبحانه وتعالى واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم فالله سبحانه وتعالى እንደገና ነቶም ሙስሊሚን ነቶም ሙሽሪኪን ካብ ዓዶም ዝሰጎግዎም እንታይ ብሎም واقتلوهم እንደገና እውን ተዋግእዎም حيث ثقفتموهم ኣብ ዝኾነ ቦታ ረኸብዎም ኣብ ዝረኸብኩም ረኺብኩም ኣብ ዝረኣኹም ወሪእኹም ነዞም ሰባት እዚኦም ተደኣርኺኩሞም ኣይትግደፍዎም ተዋግእዎም وأخرجوهم من حيث أخرجوكم ከምኡውን ልክዕ ከምቲ ካብታ ሃገርኩም ካፍታ ዓድኹም ዘባረሩኹም እስኹም እውን ኣይትሕመቑ ኣባረርዎም ካፍታ ዓዶም ምክንያቱ እሶም እዮም ጀሚሮምኹም እሶም እዮም ተዋጊኦምኹም النبي صلى الله عليه وسلم 13 ዓመት ዝኸውን ኣብ መካ ቅመጥ ከሎ ዳዕዋ እናገበረ ከሎ ኣይኮን ብብረት ወላ ብኢድ እውን ይምልስ ኣይነበረን እንታይ ደኣ ብሰብሪ እዩ ዝጓዓዝ ነይሩ ቶም أصحاب النبي صلى الله عليه وسلم ናብ نبينا محمد صلى الله عليه وسلم መፅኦም يا رسول الله ከምዚ ኮይና ከምዚ ጓኒፉና حتى دعاء ግበረና ክብሎም ከለዉ النبي صلى الله عليه وسلم እዚ ጉዳይ እዚ ካብ ትዕግስቲ ወፃእ ስለ ዝኾነ ይቁጥዑ ነይሮም ከምዚ ኢልኩም ኣይትሕተቱ እንታይ ከምኩም ንስኹም ምንም ዝጎደለኩም የብልኩምን ቶም ቅድሚኹም ዝነበሩ ኣስላም ቅድሚ ሕጂ ዝነበሩ ሙእሚኒን ካብዚ ዝበኣሰ ካብዚ ዝኸፍአ ፊትና ካብዚ ዝኸፍአ ሽግር የጓንፎም ነይሩ ግን ፈፂሞም ካፍቲ ሒዞሞ ዝነበሩ መትከል ካፍቲ ሒዞሞ ዝነበሩ ዲን ካፍቲ ሒዞሞ ዝነበሩ ሃይማኖት ፈፂሞም ፈልከት ይብሉ ይነበሩ ኢሎም ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ነቶም ብፆቶም ትዕግስትን ንክገብሩ ይእዝዝዎም ነይሮም ማለት እዩ فالنبي صلى الله عليه وسلم 13 ዓመት ዝኸውን ምንም ኣይመለሱን ትዕግስቲ ይሓልፎ ነይሮም ትዳዕዋ የካይድዎ ነይሮም ቶም ሙሽሪኪን ሓንሳ ንነቢ صلى الله عليه وسلم ይሃርሙ ሓንሳ ነቶም ኣስሓብ ነቢ ገሊኦም ቀቲሎሞም እዮም ግን النبي صلى الله عليه وسلم እዚ ኩሉ ዓመታት እዚ ብትዕግስቲ ሓሊፎም ማለት እዩ ቶም ኣብኡ ዝነበሩ ቶም ምስ ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝነበሩ ሙስሊሚን ቶም ኣስሓብ ነቢ صلى الله عليه وسلم በዚ 13 ዓመት ዝወሰድዎ ምልመላ ዓብይ ተርቢያ ስለ ዝነበረ ብድሕሪ እዚ ነቲ እስልምና ቀጥ ኣቢሎም ሒዞም ናብ ዓብይ መድረኽ ናብ ዓብይ ዓወት ኣፅሖሞ ማለት እዩ واقتلوهم حيث ثقفتموهم أي اقتلوا المشركين أيها المؤمنون ولتكن همتكم معنات جنات همناكم لكع فانتهمناتهم كونا له سنك واقعهم قتلهم اليوم دلدل سخومنا يتقدفوهم قتلوهم حتى طبعا وأخرجوهم من حيث أخرجوكم زياون الله لكع كم تخاب هاجركم زوجكم نعومن كاب هاجرهم موصوم مغنياته تي قداي قصاص معنات حنيخا مفداي مؤمن زخون مؤمن መሰሉ ተጋሂሱ መሰሉ ተፀቂጡ ክነብር የብሉን እንተ ደኣ መሰልካ ተጋሂሱ ንስኻ መሰልካ ክትመልስ ኣለካ ምክንያቱ እንተ ደኣ ንስኻ መሰልካ ዘይመለስካ ኩሉ ግዜ ተረጊፅካን ትሕቲ ሰብ ኮይንካን ክትነብር ኢኻ ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى ስለምንታይ እዩ ዝሞ እዚ ምቕታል ስለምንታይ እዩ ሱቕ ኢልካ ንምቕታል ማለት ድዩ ነፍሲ ንምሕላፍ ማለት ድዩ ወይስ ካልእ እንታይ ያለው الله سبحانه وتعالى أبزن زمصا زلوا آياتات بزيادة خبرها لنا واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل الله سبحانه وتعالى من الباش قال السبات حتى خونوا مو انت باصحي افتي نفس مطفاء افتي مقتال افتي ارواح سب طف نبرتي طف تزعابي طبعا سب طفا له معناته እሞ ምናልባሽ እዚ ሕቶ እዚ መፅእ ኸውን ምናልባሽ ቶም ሙሽሪኪን እውን እዚ ሕቶ እዚ የናዕቡ ኾኑ ምናልባሽ ዘይተረድኡ እስላማይ እውን ስለምንታይ ምእንቲ ሱቕ ኢልካ ነፍስኻ ትጣፋ ህይወት ሰብ ዝጠፍእ ኢሉ ዝሓትት ይኸውን ላኪን الله سبحانه وتعالى እንታይ ይብል والفتنة أشد من القتل الفتنة ማለት እንታይ እዩ الكفر والشرك الفتنة بمعنى الكفر ማለት الله سبحانه وتعالى እንታይ ይብል ኣሎ እቲ ሙሽሪኪን ሒዘሞ ዘለዉ ሽርኪ እቲ ዲን ናቶምን ከምኡውን እቲ ኣንጻርኩም ዝፍፅምዎ ዘለዉ ሰብ ምስልምና ንኽኣቱ ዝክልክሉ ዘለዉ መገዲ ሓቂ ንኸይዝርጋሕ ለይትን መዓልትን ደው ኢሎም ዝቆሙ ዘለዉ እዚ እቲ ዝዓበየን ዝበኣሰ እዩ ካብቲ ህይወት ሰብ ምጥፋእ እዚ ይኸፍእ ምክንያቱ እዚ ሰብ እዚ ኣብ ሽርክ ይነብራሎ ንገዛእ ርእሱ ንኻልኦት እውን ሙሽሪኪን ንክኾኑ
يجددن يتبابعن له انت قرب له ኮይኖም ኣብ ሽርክ له ኮይኖም ንعኦም ንخقፅሉ يتبابعهم ንዓኹም ድማ أنتم اسلام መገዲ እስልምና ሕስኩም ከለኹም ኣብትናቶም ሽርክ ንኽመልስኹም ለይትን መዓልትን ይህቅኑልኩም ኣለዉ እሞ እቲ ዝበኣስን ዝኸፍአን እዚ እዩ ምክንያቱ ታናይ ዱንያ ውሕዳት ዓመታት እንተ ደኣ በዚ ሽርክ ዘለኹሞ በዚ ክሕደት ዘለዎ እንተ ደኣ ሰብ ሞይቱ ፅባሕ ንግሆ ኣብቲ ዝኸፈ ኣብቲ ዝበኣሰ ወድዒ ከኣቱ ስለ ዝኾነ فالله سبحانه وتعالى ሂወት ሰብ ምሕላፍ ይሓይሽ ኣብ ክንዲ أنصار الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى حدا كله حدا يكون كلتا سلسة نابلك أبكن نعوء تجزاء نعوء تملخ نخالقت من المسلم كتملخ كلخا زي يخف إلو الله سبحانه وتعالى يملس بالته والفتنة أشد من القتل أيها المشركون أنتم مشركين تسقم حسكم مزر لكم شرك كاب مقتلتي السو يخف السو يعبي إلو الله سبحانه وتعالى يملس لهم مالته ثم يقول الله سبحانه وتعالى ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه كمون إذن تأزاز مالتي الله سبحانه وتعالى تواقوا أفكد لكم يتواقوا إليكم جن أبتي بيت الله الحرام استباه له مسجد الحرام الله سبحانه وتعالى الزبوت هذه بتدعو على إبراهيم عليه السلام أمان سلزي قبره أبزي بيت الله أفتي مسجد الحرام حرم مالتك ጥራይቲ መስጊድ ኣይኮነን እንታይ ደኣ ኩሉ ዳርጋ መካ ኩሉ ኣትያ ካብ መካ እውን ውፅእ ኢልካ ቦታታት ኣሎ ማለት እዩ እዚ ሓረም ይበሃል ማለት እዩ ፈዚ ቦታ እዚ ኩናት ክትከፍት ጌጋ እዩ ኩናት ኣይትጅምርን ኢኻ والنبي صلى الله عليه وسلم يقول كما جاء في الصحيحين إن هذا البلد مالت مكة مالته إن هذا البلد حرمه الله يوم خلق السماوات والأرض الله سبحانه وتعالى نزاك مكة الله سبحانه وتعالى سماء مدر مسخلقه حرام جرواي مالت تواقع آية بالكلام آخرينك أمان زخونة عدي سلز قبرة فهو حرام بحرمة الله إلى يوم القيامة إذا حرمة دماني كسع معاسيو وصل مع التاتا يكون انتهي أقصى يوم القيامة حرمة مكة المكرمة زي بوتازي الله سبحانه وتعالى حرمه نوصل ساعتاتا يكون نوصل مع التاتا يكون انتهي نمو أو نقصى يوم القيامة حرام جروا مالتيو والنبي صلى الله عليه وسلم يقول ولم يحل لي إلا ساعة من نهار وإنما ساعتي هذه حرام بحرمة الله إلى يوم القيامة النبي صلى الله عليه وسلم مكة مسمطو الله سبحانه وتعالى نوصل ساعتات تفكيد لهم مالتهم تدأ تواقي أمهم نخو قتلون نخو واقون مالتهم فالنبي صلى الله عليه وسلم إذا قد يزيئون يذكروا له مالتهم فأنا ونعيون نوصل جزينا نوصل وقت هي تفقد هالليل أنبر إذا وقت زون حرام ينيرو قل الله سبحانه وتعالى نتي اسلمنا نخزرقه نتي أبوزر له شرك حدث النخوات الله سبحانه وتعالى نوصل ساعتها تفقد الليل بالمالة نبينا محمد صلى الله عليه وسلم لا يعضد شجره ولا يختلى خلاؤه كافت حرمتا طري نايكوينات يكونن ولا انت أبازر له أقرب كقرة يقول له انت أبازر له سعر معلون أب مرور والكأفت برخاز بقول اسمون كقرة يقولون مالتي فإن أحد ترخص بقتال رسول الله صلى الله عليه وسلم فقولوا إن الله أذن لرسوله ولم يأذن لكم من الباش قال سبات النبي صلى الله عليه وسلم تواقعوا من يوميلو كواقع ويكأقينات خفت تداريخهم أب مكة جيد دليو إذا سبزي انتهي لنا من لسلو الله سبحانه وتعالى نبينا محمد صلى الله عليه وسلم أفكيد له ينعها قل أيفقد الكان إلكم من لسلو إلهم نبينا محمد صلى الله عليه وسلم يتقصوا مالته تا جزية فقدتهم دماني فتح مكة حكاية كله مالته أبزي فتح مكة ونبينا محمد صلى الله عليه وسلم بزحدة من خيفة سسكوينات من خير ركب بزحنا قرار يرون مالته حار خافت زبونه النبي صلى الله عليه وسلم تعالى من أغلق بابه مكان لما تخر له من اختم محلالي فمالته من أغلق بابه فهو آمن ومن دخل المسجد فهو آمن ومن دخل دار أبي سفيان فهو آمن النبي صلى الله عليه وسلم إذا قد يزخلوه خلو أتي مقتل تقلل معناته بزيادة دماني تاني أبو سفيان دوسخوا دماني أبو سفيان نخحقسوا معناته زيادة بري تاقزون تخالق زاوتين كلن حدا بس بسمت تقيسوا معناته فالنبي صلى الله عليه وسلم انتهي لهم أبز معال تزيد هزأ كنا كايد كله
ህዝቢ መካ ኢሎም እንተ ደኣ ኣብ ገዛኹም ኮይንኩም ነታ ኣፍ ደገኹም ኣገፍቲንኩም ዓፂኹምማ ኣብ ኣማኒኹም ዝቐትለኩም ሰብ የብልኩምን ዝዋጋእኩም ይብልኩምን ከምኡውን ኣብቲ ሓረም ወይ ኣብቲ መስጅድ መፂኹም ኣብኡ እንተ ደኣ ኣቲኹም ኣብዚ እውን ዝቐተል ሰብ የለን ከምኡውን እንደ ኣብ ሱፍያን ኣትዩ ኣብኡ ዝፀንሐ ኣብኡ ዝኣተወ እውን ኣይንዋግኦን ኢና ኣይንቐትሎን ኢና ኢሎም ነቢና ሙሓመድ صለ ላه ለ ሰለም እዚ ድማ ኩሉ ተዓዲ ኣማን ምዃናን እቲ ሰብ ንኸይቀተልን ትንፋስ ንኸይሓልፍን ኣብዛ ሰዓት እዚኣ እውን ብዘቐልጠፉ ንኽትውድኣሎም ኢሎም ነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም ዝበልዎ እዩ ወላ ትቃትሉሁም عንደ ልመስጅድ الሓራም ሓታ ይቃትሉኩም ፊህ ግን እንተ ደኣ እሶም ጀሚሮም ከ ላ ስብሓን ወላ ይተዋግኡ ኢሉ ግን እንተ ደኣ ፀላኢ ኣብኡ ኮይኑ እሱ ኩናት እንተ ጀሚሩኩም ግን ተዋግእዎም ማለት እዩ ሓታ ይቃትሉኩም ፊህ ኣይ ላ ተብደኡሁም ላ ትቃትሉሁም ፊ ልመስጅድ الሓራም ኢላ ኢዛ በደኡኩም ኢላ እንተ ጀሚሮምኹም ማለት እዩ ሽዑኡ እንተ ጀሚሮኹም ግን ክትዋግእዎም ትኽእሉ ኢኹም حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم أي فإن قاتلوكم في المسجد الحرام أبز مسجد الحرام كوينهم تدأ تواقعومهم سقلكم أي ترأيهم تدأ أخت من اللي صلوا لك مخنياته إذكا تميركا تدأ دو إلكا بتطعوك أخوضوها مالتي فهذا هو تدأ تصلى أبو جميلك قل كت واقعا كتكلاخلنا لك مخنياته تدأ سؤال كاريخايو نعها كتفأكا يخوض أكا إمالتي وسو رب زي فرد تدأ أخوينه وسو تدأ جميله السخاب دحرئه مثلا لك مالتي والنفس تكلاخل ثم يقول حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين توم كحتي توم مشركين ون تي ناتهم موسى ناتهم جزاء ويكعاء ناتهم باللجاء انتايو كم زجير كام وقع مالتي مخنياته سم كقتل تدعى دليو خوينم كواغون تدعى خوينم السخاون سوغيلك ما عميق كاي تتصبيهم انت دعى كتواغهم ألك فالله سبحانه وتعالى نبينا محمد صلى الله عليه وسلم أفتى زبلنا يا ساعة أفكدهم لهم أفتى ساعة تياون تواغيهم مالتيو بدحريون اتي عدي ويكاتا مكة أمان كوينا نبيرا مالتيو ثم يقول الله سبحانه وتعالى فإن انتهوا فإن الله غفور رحيم فإن انتهوا فإن الله غفور رحيم إذن مشركين انت دعا نعخم من قتال نعخم وقع انت دعا قديفهم كم أول انت دعا كافت زلو شركي كافت زلو خدات انت دعا تقطبهم لا مسلمنا انت دعاتهم الله سبحانه وتعالى فإن الله غفور رحيم الله سبحانه وتعالى أزيو محاري أزيو راه سلازخونه كغفر لهم يو كرحمهم يو እቲ ዝገብርዎ ዝነበሩ ጌጋታት ኩሉ ክድምስሰሎም እዩ ኩሉ እውን ክምሕሮም እዩ ወላ እውን ቅድሚ ሕጂ ነስላን ቀቲሎም ይኹኑ ወላ እውን ቅድሚ ሕጂ ዓበይቲ ዘንበታት ገይሮም ይኹኑ ዳ እምበር እዚ ኩሉ እናገበሩ ከለዉ እንተ ደኣ ቶባ ኢሎም እንተ ደኣ ካብቲ ዝነበርዎ ሽርኪ ተመሊሶም እንተ ደኣ ናብ እስልምና ገጾም ትኺሎም ከኣትውን ድልት ኣለዎም ኮይኑ ኣላህ ስብሓን ወተዓላ ነቲ ድልቶም ሪኡ ነቲ ናብ እስልምና ምእታዎም ሪኡ ምክንያቱ አልእስላም የጅቡ ማ ቀብላ እስልምና ኩሉ ግዜ እንተ ደኣ ሓደ ሰብ ኣብ ሽርክ ኣብ ክሕደት ነይሩ ኮይኑ ናብ እስልምና እንተ ደኣትዩ ኩሉ ዝገብሮ ዝነበረ ኣላህ ስብሓን ወተዓላ ይغፍረሉ እዩ ልክዕ ከምታ ኣዲኡ ዝወለደቶ ከምኣ ይኸውን ማለት እዩ ነፂሁን ፀርዩን እዩ ዝኣቱ ማለት እዩ كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم ثم الله سبحانه وتعالى እንደገና እቲ ኩናት ንምንታይ ምዃኑ ይጠቅስ ማለት እዩ وقاتلوهم حتى لا تكون فتنة እዚ ማለት እቲ ትእዛዝ ናይ ኩናት እቲ ትእዛዝ ናይ ቃልሲ እቲ ትእዛዝ ናይ ጅሃድ ስለምንታይ ተኣዚዙ حتى لا تكون فتنة أي لا يكون شرك ንኸይርከብ እቲ ዝዓበየን ዝበኣሰን ኢልና ካብቲ ትንፋስ ሰብ ምሕላፍ እቲ ክሕደት ሽርክ ስለ ዝኾነ فالله سبحانه وتعالى እዚ ኩናት እዚ ተኣዚዙ ዘሎ እዚ ቃልሲ እዚ ጅሃድ ተኣዚዙ ዘሎ ምእንቲ ምንታይ እዩ ከምቲ ዝብልናዮ ምእንቲ ነፍሲ ይኮነን ምእንቲ ንብረት ኣይኮነን ምእንቲ ገንዘብ ኣይኮነን እንታይ ደኣ ምእንቲ ዲን እስላም ስለ ዝኾነ حتى لا تكون فتنة فتنة نخيركب شرك نخيركب كحدث نخيركب ويكون الدين لله التي دين الله سبحانه وتعالى هيمانة الله سبحانه وتعالى نصون لعول التي بعل تصدلتنا تخون تصدل نخبل زي إيو ناي
جهاد مأزز يبل الله سبحانه وتعالى حتى لا تكون فتنة ويكون الدين لله تدين كله هيمانت كله ፀብለልትነት ናይ ምንታይ ክኸውን ናይ ዲን الإسلام እንትኸውን እቲ ፊትና ዝበሃል ሽርክ ዝበሃል ድማ እሱ ንኽጠፍ ማለት እዩ لذلك النبي صلى الله عليه وسلم ተሓቲቶም እዮም ሓደ ሰብኣይ ሓቶም ማለት እዩ قال سئل النبي صلى الله عليه وسلم عن الرجل يقاتل شجاعة ويقاتل حمية ويقاتل رياء أي ذلك في سبيل الله النبي صلى الله عليه وسلم ሓደ ሰብኣይ መፅኦም ሓቶም ማለት እዩ يا رسول الله ኣሎ ገለ ሰብኣይ ኣብ ወይ ከዓ ገለ ሰባት ስለምንታይ ይዋግኡ ትብዓት ንኽበሃሉ ይዋግኡ يقاتل شجاعة ገሊኦም ድማ ويقاتل حمية ክዋጋእ እንከሎ ንምንታይ ይዋጋእ حمية ንብሄሩ ንሃገሩ ንቀቢልኡ ንኸምዚ ኢሉ ንሳ ንኽትዕብልል ንሳ ንኽትድንፍዕ ንሳ ንኽትብል ካል ነገር ኣይገድሾኒ ግን እንታይ ዘገድሾ ዘሎ حمية ማለት ተዓሱብ ገይሩ ማለት እዩ ويقاتل رياء ገለ ድማኒ ንምንታይ ይዋጋእ ክረኣየሉ ይዋጋእ ኣሎ ሙጃሂድ ይጃህድ ኣሎ ንኽበሃል فالنبي صلى الله عليه وسلم بزعب هذا مستحته أين أيت في سبيل الله زبال يا رسول الله لهم يحتهم مالت فقال النبي صلى الله عليه وسلم من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله تا حنتي أدلنا سبيل الله تبهل الساد ما تا قال الله سبحانه وتعالى لا إله إلا الله محمد رسول الله تبل قال نعاء لعلت نختركب نختكبر نيلو نساون نختزرقح نيلو نعاء نختكلاخل نيلو زواقع እዚ እዩ እቲ في سبيل الله زبሃል እንተ ደኣ ዘይለግን في سبيل الله ኣይበሃልን እዩ ከምኡ ውን ኣብ ካልእ حديث النبي صلى الله عليه وسلم كما جاء في الصحيحين يقول أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله فإذا قالوها عصموا مني دماءهم وأموالهم إلا بحقها وحسابهم على الله تقند إذن تناي سبيل الله تبሃል جهاد مس منታይ ተኣሳሰረት እያ ማለት እዩ ምስታ لا إله إلا الله ተኣሳሰረት ማለት እዩ ምእንቲ ገንዘብ ኣይኮነ ምእንቲ ሃብቲ ይኮነ ምእንቲ ሰብ ንምቕታል ኣይኮነ ምእንቲ ዝኾነ ይኹን ንብረት ንምርካብ ኣይኮነን ዝኾነ ይኹን ሓሳብ ኣለካ ማለት ኣይኮነን እንታይ ደኣ ምእንቲታ لا إله إلا الله ስለ ዝኾነ እዚ እዩ እቲ ትእዛዝ ካብ الله سبحانه وتعالى ናባይ ዝተመሓላለፈ ኢሎም ነቢና محمد صلى الله عليه وسلم ይጠቕሱ ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين فإن انتهوا أي انتهى المشركون እዞም مشركين እዚኦም ካብቲ ዘለዎ ሽርክ ካብቲ ዘለዎ ጥፍኣት እንተ ደኣ ተቆጢቦም ካብውን እንተ ደኣ ርሒቆም ብድሕሪዚ ክትዋግእዎም የብልኩምን ድሕሪዚ ክትዋግእዎም የብልኩም ምክንያቱ እንተ ደኣ መገዲ ሽርክ ገዲፉ ናብ መገዲ እስልምና ኣትዩ እንተ ደኣ ኣንጻር እስልምና ምቅዋም ኣንጻር እስልምና ምቅላስ እንተ ደኣ ደው ኣቢልዎ እዚ ሕጂ ብድሕሪ ሕጂ ክትዋግኦ የብልካን ይብል ኣሎ ማለት እዩ الله سبحانه وتعالى لذلك فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين ድሕሪ ሕጂ እቲ ክትዋግኦ ዘለካ ትظالم ክኸውን ማለት እዩ እቲ ሙሽሪክ لأن الله سبحانه وتعالى ሽርክ ንገዛእ ርእሱ ظلم ወይ ከዓ ዓመፅ ኢሉ الله سبحانه وتعالى ጠቂስዎ ማለት እዩ ስለዚ እቲ ቃልስን እቲ ምቅታልን ኣንጻር ምን ክኸውን ኣለዎ ኣንጻርቶም ዓመፀኛታት ኣንጻርቶም ዓመፂ ክኸውን ኣለዎ ማለት እዩ لذلك عكرمة وقتادة ዝበሃሉ እንታይ ይብሉ الظالم من أبى أو الظالم الذي أبى أن يقول لا إله إلا الله ظالم من እዩ ማለት እቲ ሙሽሪክ ማለት لا إله إلا الله ኢሉ ዘይኣምን ሓደ ሙሽሪክ እንተ ደኣ ኮይኑ ዝገዛእቲ ዝዓበየ ظالم ማለት እዩ كما جاء في وصية لقمان لابنه لا تشرك بالله إن الشرك لظلم عظيم تزعبي عمፅ شركة ክትገብር ከለኻ ምስ الله سبحانه وتعالى እዩ فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين عدوان ማለት ከዓ ልክዕ ከም مቕፃዕ ማለት እዩ ወይ ከዓ ተጋገየ ሰብ እቶም ኣብ ጌጋ ዘለዉ ክትቆፅዖም እንተ ደኣ ኮይንካ ነቶም ዓመፅቲ ነቶም ظالمين ትቐፅዖም ማለት እዩ طبعا كمت زبلناዮ وقاتلوهم حتى لا تكون فتنة ሓደ ጊዜ ሓደ ሰብ ማለት እዩ ናብ መን መፅእ ናብ عبد الله بن عمر رضي الله عنه ናብኡ ይመፅእ ማለት እዩ እንታይ ይብልዎ
أبي نيرو معناتي زي أبتي أمونغو أسلام لجزارسهم مفحفح ترخيبو نيرو مالتيو أمونغو تم أسلام قال خوينا ترخيبو نيرو مالتيو جينا أفتي زي سلمنا تصبغ زنبرو جن مفحفح ترخيبو قال خوينا تخايدو نيرو مالتيو أمونغو تم أسلام فحدث بأينا ابن عمر رضي الله عنه يمثل فيبلغ إن الناس قد ضيعوا وأنت ابن عمر وصاحب النبي صلى الله عليه وسلم فما يمنعك أن تخرج بلو السقا يا ابن عمر صحابة كفتم أصحاب النبي صلى الله عليه وسلم يقامو إذا سبنا تقاقي يقولوا سلمنتاي السقا تقاقنا رأها يقول خاص سوق الكاتري سلمنتاي مستي سب زي تحوس مالتي تي قالسي مسوتاوتم مستهم زواغو زلو أمونغو آتيخا تواقع مالتي أنصار تيوم أسلاميهم تم أسلاميهم قل قديتاتهم حادي أم قنوع نيرهم تم حادي أم بقيقا نيرهم مالتي سلازي يا ابن عمر سلمتاي مستهم قنوع زلو ولا مستهم آتيخاس زي تواقع إلو من زارب له مالتي لابن عمر فقال انتهي له مليس له يمنعني أن الله حرم دم آخي أنتي نعي زخلكلني الله سبحانه وتعالى دم حوي أسلامي حرام سلزقبره أنا أبزي فتنازي أبزي قالسزي ويكا أبزي مكتالزي كأتو أيضا لنيلو يملس مالتي فانتهي له مليس التي قال ألم يقل الله سبحانه وتعالى وقاتلوهم حتى لا تكون فتنة الله سبحانه وتعالى فتنة نخير كفسي تواقع دو يبلنانيو أزيز تأزاز كان الله سبحانه وتعالى زمتعي دو يكونانيو إلو يملس مالتي فابن عمر رضي الله عنه انتهي يملس فقال قاتلنا حتى لم تكن فتنة وكان الدين لله وأنتم تريدون أن تقاتلوا حتى تكون فتنة ويكون الدين لغير الله إذا حجيت فتنة ركب كله منغو أسلام كنات ركب كله إذا حج مالتي إحنا إلو صاحب ذلك تزارب لها نحن قدمي خاتواقئنا قاتلنا حتى لم تكن فتنة أطفئنا آيات شرك أطفئنا يو وكان الدين لله تي هيمانوت دين نسلمنا دين لله كوين نيرو لكن السخاء مزئكازا لها وأنتم تريدون أن تقاتلوا حتى تكون فتنة السخم تقيناتكم تقال سخم تقولوا لكم حجي فتنة نممسئي تدين اسلمنا نمدفع انت زي كوينو كالئ يبلو ليلو يملس مالتي سلازي تي قتال كون كله تجهاد كون كله انصار حوخ اسلامي يكون انصار اسلامي يكون انت الى انصار اسلامي كوينو بزياده نتدين اسلمنا زوق زلو بزياده نتدين يزطف زلو انت الى انصار فتنه انصار شرك انصار كحدت كون الله مالتي ثم يقول الله سبحانه وتعالى الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين الشهر الحرام بالشهر الحرام قال علماء ابن زايا زئاب زعبانتها تقص لنا النبي صلى الله عليه وسلم أمبل شادش عامتنا هجرة نابي يمصوا نمكة مصيهم مالتي انت قبروا عمران قبروا بتي زرعي ورؤيا الله سبحانه وتعالى عمران قبروا رؤيا سلا زرعيهم نابي يمصوا نمكة قصهم بصوتهم حيزهم يمصوا مالتي زي أمبل شادش عامتنا هجرة مالتي زور حزما أبينيرو ورح ذو القعدة حجي كافتي أشهر الحرم كافتي أوارح كنات قبروا له زي فكد أوارح مالتي ذو القعدة شوال ذو القعدة قبل ذو الحجة ورجب زي الحجي انتين ذو القعدة وذو الحجة ومحرم ذو القعدة وذو الحجة ومحرم كم رجب إذن 4 وارح زين حرامين كنات كجمر يبلكان فالنبي صلى الله عليه وسلم أبزا ذو القعدة زخونة ورحي يمصوا مالتي أصون شهر حرامي أبزا ورح زئاء أو أبزا عامة زئاء مشركين انتهى يقبروا أي تأتوا ميخيلهم يخلكلوا مالتي ولا كنوا واقع تخيناس كنوا واقعين يبلوا نيرهم مالتي دحري نوح من لزاب سممع مكياد انتهى تغيروا نعامتها مسيو عمران خقبر أبزو الحزن فقودوا مالتي فالله سبحانه وتعالى بزعب زا قداي زئاء يتقسلنا له يبلوا مالتي علماء الشهر الحرام بالشهر الحرام اتي أب شهر الحرام تخلكل كايو أب شهر الحرام فديناك مالتي النبي صلى الله عليه وسلم أب شهر الحرام ذو القعدة تخلكي لهم كاب عمرة تو مشركين لما كان أتاو كلي أمهم لبيت الله
ምእታው ከሊኦሞም ዒባዳ ንክገብሩ ከሊኦሞም እዚ ሕጂ ትዛዓበ ፊትና ነይሩ ማለት እዩ ከመይ ገይሩ ሓደ ሰብ ሊላህ ኢሉና መፅእ ንኣላህ ስብሓን ወተዓላ ከመልኽ ንኣላህ ስብሓን ወተዓላ ክሓርድ ኢሉ እንስሳታት ኣባጊ ጠለባጊዕ ገመላት ሒዙ መፅኡ እዞም ሙሽሪኪን ነቲ ቤትላ ሒዞም ኣይነሕልፈካ ኢሎም ዝኸተሩ እዚ ሕጂ ትዛዓበ ፊትና ነይሩ ማለት እዩ ስለዚ ኣላህ ስብሓን ወተዓላ ነዚ ወርሒ እዚ ኣብዚ ወርሒ እዚ ኣብዚ ሓራም ዝኾነ ወርሒ ከልኪሎም ኻድዮም ንሕና እውን ኣብቲ ሓራም ዝኾነ ወርሒ ታ ድላይካ ታ ዑምራ ከም ትገብራ ጌርናልካ فالله سبحانه وتعالى الشهر الحرام بالشهر الحرام حرام ዝኾነ ወርሒ بحرام ዝኾነ ወርሒ ተኪእካዮ ማለት እዩ ምንም ሽግር ويقول العلماء ድማ بزيادة ድማ እንተ بحፈሽኡ ክንወስድ ኮይና እዚ ኣያ እዚኣ እንተ ኣብ شهر الحرام እንተ ተዋጊኦምኹም እስኹም እዚ شهر الحرام ኢልኩም ሱቕ ኣይትበሉ እንታይ ደኣ እሶም ካብ ጀመሩኹም እሶም ካብ ጠሓስዎ ነዚ ወርሒ እዚ እስኹም ውን ስቕልኩም ኣይትረኣይዎም ነዚ ወርሒ እውን ጥሒስኩም ተኸላኸሉ ተዋግኡ ጅሃድኩም ኣካይዱ ማለት እዩ ስለዚ ሓፈሻዊ ትርጉም ኣለዎ ማለት እዩ ዓም ንኩሉ ዘማልእ ከምኡ ውን ነቲ ኣብ ግዜ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ሰለም ተረኽበ ኣብዚ ወርሒ እዚ ናይቲ ሻህር ሓራም ነቢና ሙሓመድ ص ሰለም ከም ተኸልከሉን ኣብ ሻህር ሓራም እውን ተመሊሶም ዑምራ ከም ዝገበሩን ትጠቅስ ኣያ እያ ማለት እዩ ስለዚ እነቢ صለ ላه ለ ወሰለም ኣብዚ ወርሒ እዚ እዚ ኣዋርሒ እዚ እውን ኩናት ክግበረሉ ኣይፍቀድን ገለ ዑለማ ተነሲሑ ይብሉ ግን እቲ ዘሎ ኣብዚ ኣዋርሒ እዚ ኩናት ክተካይድ ኣይፍቀድን እዩ እንተ ደኣ ጀሚሮምኻ ግን ተካይድ ማለት እዩ لذلك الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص قصاص ማለት ዝኾነ ይኹን በደል ተፈፀመ ልክዕ ከምቲ ተፈፀምካ በደል ጌርካ ክትመልሶ ማለት እዩ ሕሊኻ ክትፈዲ فالنبي صلى الله عليه وسلم فالله سبحانه وتعالى نبينا محمد صلى الله عليه وسلم حليخا فديخا يزلو زلو مالتي كم تلكع حرام زخونه ورحي نعاخا زمنسوخا لكع نحن ونافت حرام زخونه ورحي نعاخا ونأتينا كان بيت الله كم تأتون عمرها نخد فتصم تاع عمرة القضاء استبهرت عمرها خد قدي ويكا نعان خد فتصم زفقدنا لك إلو نبينا إلو الله سبحانه وتعالى والحرمات قصاص بحافة شؤون يبلو علماء زهزكايا إذا سبزي لك كم أخذ من لسانك حنيخ أخذ لك طبعا إذا حنا أخذ بهالم كله كلتا نقرات له إلى علماء أنت دعا تقول داي وصن كوينو يبلون عابلد مثل كان تدعا كوينو تدعا قدات زي محلاله تدعا كوينو بإدكا توسط كون من مشجر يبلون إذا خمي يبلغان عابلد حدثت لسبيت تدعا أخول قلب زي با كوينو مو السابة دحري أخت وسد أنت دعا خينا توسد يبلو إذا حجيت في أقدر الله سلازي يزلم له مالتي ويعمص له مالتي ويوصع له سلازي كابزي عمص ازي تقتص يعني خلتنات توصل ما كم زنت دا خوينو منم شجر يبلون يبلو جن انت دا عبد غداي كوينو ازي جديتا بتي حاكم بتي فراداي بتي منغستي وي كعبتي ولي امر المسلمين فرادك له مالتي انت دا مخنياتو انت دا انا ገንዘብካ ብስርቀ ኮይዱ ወይ ከዓ እዚ ሰብ እዚ ኣነ ሃብካንን ኢልኳ እሞ ብኢትካ ወይ ከዓ ክሰርቕ እንተ ደኣ ክትፍትም ኮንካ እዚ ሕጂ እንታይ ከምፅእ ማለት እዩ ዝኸፍአ ናዕቢ ከምፅእ ስለ ዝኾነ እዚ ጉዳይ እዚ ብመን ክጭረስ ኣለዎ ይበሃል በቲ ፈራዳይ በቲ ዘሎ መንግስቲ ብኡ ክጭረስ ኣለዎ በቲ ሕኩም እስላም ዝወሃበካ ንዑ ክትፅበለካ ዳ እምበር ብኢደ ወነነኻ ክትወስድ የብልካ ይብሉ ግን ትቂሳስ ኣሎ እቲ መሰልካ ተርፍ የብሉን ተቐተሎ ክቀተል ኣለዎ እንተ ኢልካ ስኻ መሰልካ እዩ ማለት እንተ ሓውኻ ኣቦኻ ሓደ ሰብ ቀቲሉልካ እሞስኻ ኣነ እዚስ ከምታ ዝቀተለ ይቀተለለይ እንተ ትብል ኮንካ እዚ መሰልካ ማለት እዩ እንተ ኢድካ ቆሪፁካ ወይ ከዓ ዓይንኻ እንተ እንቂሩካ ልክዕ ከምቲ ዓይንኻ ዘንቁረካ ኣነ እውን ዓይኑ ክንቁረለን ኢልካ እንተ ብፍርዲ መፂኡካ ዓይኑ ከተንቁሮ ትኽእል ኢኻ ወላ እውን ኢድካ ዝቆረፀካ ኢዱ ቁረፅ ኣለዎ ኢልካ ኢዱ ክትቆርፆ እውን ይፍቀደካ ማለት እዩ እዚ ሕጂ እቲ ሕሩማት ናካ እቲ ሓራም ዝኾነ ንዑ እንተ ተጋሂሱ ልክዕ ከምቲ መሰልካ ክትመልስ ትኽእል ኢኻ ኣብዛ ኣያ እዚኣ ግን እቲ ውሱን ዝኾነ ናይ ነቢና ሙሓመድ صለ ላሁ ለ ወሰለም ተጠቕሰ ናይቲ ምምላሶም ሻህር ልሓራም ምምላሶም ኣብኡ ክንትርጉማ እንተኣ ኮይና እውን ይብሉ ስለምንታይ ኣላ ስብሓን ወተዓላ ወልሕሩማቱ ቂሳስ ሕሩማት ስለምንታይ ብዙሕ ገይርዎ ሓራም ጥራይ እቲ ወርሒ ሓራም ጥራይ ደይኮነን ነይሩ ስለዚ ይብሉ ዑለማ እቲ ሕሩማት ዝተባህለት ኣላ ስብሓን ወተዓላ እዞም ሰባት እዚኦም እዞም ሙሽሪኪን ሰለስተ ሓራማት ስለ ዝጠሓሱ ሓደ ኣብቲ ሓራም ዝኾነ ቦታ ንነቢና ሙሓመድ صለ ላه ሰለም ንኸኣያቱ ዒባዳ ንኸይፍፅም መሊሶሞ ካልኣይ ነገር እቲ ወርሒ ከምቲ ዝበልናዮ ወርሒ ሓራሚ ነይሩ ኣብዚ ወርሒ እዚ እውን
بسلام بزي مقتال بزي موقع كحلف زقبؤ اب منغو نبينا محمد صلى الله عليه وسلم كسعنا فينات كقارب جميرو نيرو مالتي بسنكم ثالثاي دماني نبينا محمد صلى الله عليه وسلم احرام غيرهم مصيوم كله فينات زي داريم كله طراين عمره مصيوم كله خبرسون كله እዚ ሰለስተ حرامات ዝኾነ እዚ ነገር እዚ ስለ ዝጣሓሱ الله سبحانه وتعالى والحرمات قصاص له ሰለስተ ነገራት ዝፈጸሙኩም حرمات حجي قصاص غيرلكم الله حنيكم تفديوا لكم إلو نبينا محمد صلى الله عليه وسلم ينقرم له إلو يبلو مالتي علماء ثم يقول الله سبحانه وتعالى فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم كل جزء تناي اسلمنا قداي كمايو كل جزء فتحاوي كافت مثل كزيادة توسد أي فكر كانوا وناون كئلتي هلخا لذلك فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم حتى مع المشركين ولا مشرك يكون ولا كحد يكون سي كابتسوز فتصمك بدل كابو زياده خطلب يبلكان السو بديلو كاريو انت اقل بديلوك تحنيها تفدن انت اخينك كافتاز بدلك تحلف يبلان فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم وهذا من عدل الاسلام اسلمنا فتحوي كم مخانو تكسي أبكال آياتات تدارينا وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم كمون وجزاء سيئة سيئة مثل فالله سبحانه وتعالى كل جزء مثل كعطوسة الأخينك كابتي تجهزك ومثل كابو زيادة كتقلب يبلكان ثم يقول الله سبحانه وتعالى واتقوا الله واعلموا أن الله مع المتقين تقول داي كل جزء الله سبحانه وتعالى بسم الله إذا أسره مستقوى الله سبحانه وتعالى تراي حقي فريح كايكون كانت تقبل حدا قداي حدا سد انت دعا أبزي ودعاوي حقي ويكا أبزي ناي من قصتات حق انت دارينا سلم انت إلا تحقزي في الصومه ويفريهو مولتان تدعا اللوا خوين موقعتي لا يقزب نخي قصع ويما أسرت اللوا نخي أسر ويكا بب عينة انت دعا بدلات اللوا خوين تبدل قبرو انت دعا دي كوينو انت يزفره كل قزين خم نقصعات تعيد تفره ግን ትናይ እስልምና ተዳሪኻዮ ምስ ምንታይ ተኣሳሰረ الله سبحانه وتعالى እዚ ግበር እዚ ትግበር ክብለካ እንከሎ ነዚ ጉዳይ እዚ ቀጢልካ ክትሕዞ እንተደኣ ኮይንካ ስለምንታይ ኢኻ ትሕዞ ቀዳማይ ነገር ተቕዋ ናይ الله سبحانه وتعالى ናይ الله سبحانه وتعالى ፍረ ስለ ዘለካ ትእዛዝ الله سبحانه وتعالى ከተማልእ እቲ ዝኸለቐካ እቲ ዝፈጠረካ ጎይታ እሱ ስለ ዝኣዘዘካ ንዕኡ ክትርዲ ንዕኡ ከተፍቱ ፅባሕ ንግሆ ጀና ንኽትረክብ ኢልካ እዚ እቲ ቀንዲ ንዓኻ ዝደፍእ ዳ እምበር نسب فريق كايكون كان ويكأن حق فريق كايكون كان مخنياته إذا أنت دعا كوينو أنت دعا تحابيك هذا الله كتدبر مالتي أنت دعا من قصة خطر خبرك زي تخيل كوينا كم دلله كهذا عندر مالتي عجب مخنياته تمن قصة ترعت في أحد ساعات أنت دعا ملع على امرئنايو كم زي عنوان من قصة خرجك كله أنت أخو أنت عدي سراقي سرق تزنهبينا دلله يقبل سلام انتاي اصلا تسرق حج انتاي زرعون يرو مالتي من قصتي اخل كلاتو نخي اسر اذا انبر رب فريه يقدف اي نبر مات سراق حجي انتاي يقبر نيرو خلاص رب فريه ولا قدف نيرو من قصتي فريه من قصتي عاليه قلت رب زفره رب حي دائم سلازخونه ولا ون جنزب سبع من قد دربي يصنحيو ولا ون من قصتي تعنو اي قدشوني سقيلو كوسري اللي انتاي دقه لا الله سبحانه وتعالى ترى زرعي الله سبحانه وتعالى زي قداي زي حرام غير وادي اي قرباني الله سبحانه وتعالى زي حلال غير وادي كقرباء إلو بزي من الزلو مالدي لذلك الله سبحانه وتعالى تخلو تزازات كما حلال فقالو تخلو جدبات ويكا سنة سرعات ناي كينات يكون سنة سرعات نايتي مثل كان خمي غير كان توسط كرينا كله الله سبحانه وتعالى مستتقوى مستفرات الله سبحانه وتعالى يا أساس رمال واتقوا الله الله سبحانه وتعالى فره أمنقهم أمنقوا تقطع الله مكلا خلق بورو واعلموا أن الله مع المتقين كونتي فنتوز لكم تخطرسعوا زيبلكم الله سبحانه وتعالى كل جزية مستوى متقين مستوى فرحت الله مستوى أمنقوا سقاي الله القطاع الله تأزاز الله نخبروا الله سبحانه وتعالى أززهم النافتصموا أمنقوا مكلا خلق زقبروا الله سبحانه وتعالى كل جزية مزهم سبات زيهم يعوتهم يحجزهم يدقفهم أب الدنيا أب آخران عبي عوتون يقون عطفهم سنزي الله سبحانه وتعالى كل جزية مستوى متقين أب الدنيا يخون أب آخرة يخون
ثم يقول الله سبحانه وتعالى وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة إذا آية زئ علماء بزح تزاربهم ولا مالتي فيبلغ العلماء آية زئ أمنت ورد أب نفقة تنفق في سبيل الله في سبيل الله كل زمال عي لله الك توፅኦ ማለት እዩ ንجهاد ይኹን ንመስኪን ተዓንግለሉ ይኹን ንስድራኻ ተውፅኦ ይኹን ንዘኽታምትዎ ይኹን ንመስጊድ ትስራሕካዮ ይኹን ንኩሉ ር ዝኾነ ንኩሉ ትዕብል እያ ይብሉ ግን ብዝያዳ እዛ ኣያ እዚኣ ውን ካልእ ትርጉም ኣለዋ ወይ ከዓ ብዝያዳ ከምቲ ኣصሓብ الነቢ صلى الله عليه وسلم ዝበልዎ እንተ ክንርኢ ኮይና ካልእ ትርጉም ኣለዋ ይብሉ فأبو أيوب الأنصاري رضي الله عنه ተባሂሉ ሓደ ካብቶም أصሓብ النبي صلى الله عليه وسلم ነዚ ኣያ እዚኣ ትንትና ከሎ ይብል እዛ ኣያ እዚኣ ኣብ ግዜና ወሪዳ ኢሉ ሓዲስ ይጠቅስ ማለት እዩ فيقول أبز آية زئ يقول حمل رجل من المهاجرين بالقسطنطينية على صف من العدو طبعا وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة اتب الآية فيقول حمل رجل من المهاجرين بالقسطنطينية على صف من العدو أو على صف العدو حتى خرقه ومعنا أبو أيوب الأنصاري فقال ناس ألقى بيده إلى التهلكة القسطنطينية طبعا حجي أب تركيا لا مالتي تا وانا ختماناتهم مالتي اسطنبول جنا أب جزي أبو أيوب الأنصاري أب جزي سيدنا معاوية مالتي شعو تجمر جهاد مالتي شعو أبتي قسطنطينية نعاقنا تك عن كلنا يبل حدا خافتهم مهاجرين كافتم أصحاب النبي صلى الله عليه وسلم كاب مكان مدينة زهاجروا انتهى يقبر له مالت طنينو أفت مسرع ناي صلاة أتو مالتي أفت مسرع صلاة نزي مسرع زي قريد هو يحلف له مالتي طبعا لبينه سلازأتوه فقال السبات انتهى لهم ألقى بيده إلى التهلكة نسى بزنه صدف إيواء أب تهلكة أب هلاكة طفعات نفسه أأتي بالمالتي لأنه الله سبحانه وتعالى أبزأ يزيئة ولا تلقوا بأيديكم إلى التهلكة سلزبال مالتي فقال أبو أيوب الأنصاري نحن أعلم بهذه الآية إنما نزلت فينا إذا آية زئة نحن بزيادة عباخ نفلطيله إيمن لسمالته إنما نزلت فينا زئة نبانا أكوى وريدا نعنا تكس يعني را صحبنا رسول الله صلى الله عليه وسلم وشهدنا معه المشاهد ونصرناه فلما فشى الإسلام وظهر اجتمعنا معشر الأنصار نجيا يبل نحن مس نبينا محمد صلى الله عليه وسلم مسኦም تقارسنا مسኦም بحد نرنا بحد حديرنا نكالس نرنا كل تي مس نبينا محمد صلى الله عليه وسلم زكايد زنبر كينات يخون غزو يخون مس نبينا محمد صلى الله عليه وسلم كنا نكايدو نرنا نبينا محمد صلى الله عليه وسلم دقفو نرنا كسع اسلمنا أسفحفح اسلمنا لبننا ترخبوا إذا كل عوتات مسترخبة رقعات ترخبوا إذا كل مسترخبة نحن توم أنصار مالت أبو أيوب طمان كفتم أنصار أبو أيوب الأنصاري كاب أهل المدينة مالتي تأكدنا حدا جزي يقولنا كنزارب جنبرنا فاجتمعنا معشر الأنصار نجيا نبينا تزراربنا مالتي انتهيت بها إلهم فقلنا قد أكرمنا الله بصحبة نبيه صلى الله عليه وسلم ونصره حتى فشى الإسلام وكثر أهله وكنا آثرناه على الأهلين والأموال والأولاد وقد وضعت الحرب أوزارها فنرجع إلى أهلينا وأولادنا فنقيم فيهما إلهم انتهيت بها إلهم احنا حجي مس نبينا محمد يرنا قدم حجي مسؤول كنا تواقئنا تسلمنا تعويتو صبوغ ترخيبو حتى أتي ناي سدرانا ناي دكنا ناي جنزبنا قلت كيبلنا من تسلمنا كله نطفئون يرنا جنزبنا نهب نرنا ولادنا رسعنا نبرتنا قديفنا ددح لنبينا محمد صلى الله عليه وسلم زسلمنا نخن عوت فقد قلنا خدنا نواقع أن نقعتل نرنا سنزي حجي تقينات زحيريو
ቅድሚ ሕጂ ዝገበርናዮ እውን ውሑድ ኣይኮነን ስለዚ ስለምንታይ ናፍቶም ደቀናን ናፍቶም ስድራናን ዘይንምለስ ምስኦም ኮፍ ኢልና ዘይነዕርፍ ኢልና ተዘራሪብና ይብል فأنزل الله سبحانه وتعالى እዚ ምስ በልና الله سبحانه وتعالى እንታይ يريد وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة فقال فكانت التهلكة تتهلكة تبهل እዚ ሰብኣይ ዝገበረ ኣይኮነን እንታይ ደኣ التهلكة الإقامة في الأهل والمال وترك الجهاد هلاك ዝበሃል ከምዚ ጌርካ ፀላኢ ምውጋዕ ኣይኮነን ጠኒንካ ብትብዓት ምቃታል ኣይኮነን እንታይ ደኣ ጅሃድ ገዲፍካ ኣብ ገዛኻ በጥ ምባል ምድቃስ ምስቶም ደቅኻን ወላድካ ምስኦም ክድቀስ ከለኻ ጅሃድ ክትርስዕን ከለኻ እዚ ንገዛእ ርእሱ ተህሉካ ዝበሃል ኢሉ ኣቡ ኣዩብ الأንሳሪ ነዚ ኣያ እዚኣ ይትንትና ማለት እዩ እቲ ጉዳይ ሕጂ ተገምጢሉ ማለት እዩ لأن እንተ ደኣ እቲ ኩነታት ናይ እስላም ትሪእዎ ኣለኹም እንተ ደኣ ጅሃድ ተገዲፉ እቲ ቃልሲ እንተ ደኣ ተገዲፉ ኣብ ሃላክ ኣቲኻ ማለት እዩ ምክንያቱ ፀላኢኻ ይገድፈካ ኣስለ ፀላኢኻ ቀትለካ ማለት ሓይሊ የብልካን ሓይሊ ዘይብል ሰብ ኩሉ ግዜ ትሕቲ ሰብ ኮይኑ እዩ ዝነብር ፈቲ ሃላክ በዓልካ ተምፅለኻ ማለት እቲ ጅሃድ ተደኣ ተገዲፉ እቲ ሓይሊ እንተ ደኣ ገዲፍካዮ እቲ ሃላክ ክትመፀካዮ እዚ ካፍቲ ሓደ ሃላክ ይኸውን ማለት እዩ لذلك لا تلقوا بأيديكم إلى التهلكة بترك الإنفاق في سبيل الله والجهاد فيه እዚ ቃል እዚ እውን ቶም علماء أصحاب النبي صلى الله عليه وسلم زبلو كم بعل حذيفة والحسن وقتادة وعكرمة ثم تابعين ثم علماء زبلو زنبري قال ابن عباس أبزع يازي ابن عباس انتايبن أنفق في سبيل الله وإن لم يكن لك إلا سهم أو مشقص ولا يقولن أحدكم لا أجد شيئا كل جزء في سبيل الله خبار كله دمانت زيادة لجهاد خون كله فابن عباس تايبن أنفق في سبيل الله لسبيل الله لله كان جهاد الكاس جنزب كوثر وإن لم يكن لك إلا سهم أو مشقص ولا حنت سهم إذا سهم ما لزال اشتي كوينات أطماتي كرامات أتو ولا نساتخن ولا يقولن أحدكم لا أجد شيئا ولا حنت بالله سخبر يقولون أب جهاد ستسلف مالتي سعيد بن المسيب بزعبا زياء وكتكس كل لما أمر الله سبحانه وتعالى بالإنفاق قال الله سبحانه وتعالى طبعا بزح آياتات أنفقوا إلو تقيسوا نيرو مالتي إنفاق في سبيل الله مالتي لجهاد لكم جزوكم أوصعوا استباه مالتي فقال سعيد بن المسيب لما أمر الله بالإنفاق قال رجال أمرنا بالنفقة في سبيل الله ولو أنفقنا أموالنا بقينا فقراء قال سباتون الزعين الذي تسمعهم في سبيل الله تلعوصنا خندكن دينا خنبلنا إلهم حسبهم مالتي لكن الله سبحانه وتعالى بزا آيا زي آمل يسلم مالتي اتي دخلت تطفئات تي هلاكن انتايو بزيادة اتي سبيل الله الكان تلعى زي توسع كوينك في سبيل الله تلعى نزوك زي توسع كوينك الجهاد الكان تلعى زي تتنابع كوينك زيوت زيادة هلاك زبهال طفئات زبهال فلذلك يقول عطاء وابن عباس البهارون بزعبا زي آية وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة قال ليس ذلك في القتال إنما هو في النفقة أن تمسك بيدك عن النفقة مالت أب هلاك زبهال أفتقينات آتخا مالتا يكون انتهي دعا إنما أن تمسك بيدك عن النفقة كافت نفقة كافت لله الكا جنزب توصو كافت سبيل الله الكا توصو جنزب نعو انت دعا حسكايو نعو انت دعا أيكفلون لك يهبون أنت دعلك زين جزاء رسول تهلك زبهال ابن فالله سبحانه وتعالى في هذه الآية يأمر الناس تقد نجر مزايا أساسا لا جهادي أبرئسهم في سبيل الله كتوصع لك مالته التي تغصنا مالته أفتقل الله سبحانه وتعالى زفتوه أفت آخر آية وانت دارئين أنت ابن وأحسنوا والإحسان أعلى مراتب العبادة بحاجة ترقم أنت الأخ نصدقنا كنت حديث جبريل الإحسان انتهى أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراه إحسان زبهل حاجة ترقمه تلقل ترقمه لأن الله سبحانه وتعالى لك كم زب قدمي خاذوا لهم ذات رئيوز الله خينك كتم لكم مالتي حدا نقرأت قدمي خاخون كل جزء تأثير له مالتي أسر ركب مالتي ويتفره ويتفوتوا مالتي قل من الباش أنا أنت لقلنا الله سبحانه وتعالى أنت أتمل كينك كتسرع بالكان تذكر أن الله سبحانه وتعالى يرئك إيزو اللوموني كل من قصة قصتك كل
ንጥፈታት እትፍፅሞ ዘለኻ الله سبحانه وتعالى ኣይሕብኦን እዩ ስለዚ ተጠንቀቕ ንالله سبحانه وتعالى ቀጢልካ መገዲ ሒዝካ ኺድ ማለት እዩ በቲ ካልእ ትርጉሙ ድማ ኢሕሳን ዝበሃል ግብረ ሰናይ ማለት እዩ ዝኾነ ሰናይ ክትገብር ማለት እዩ እቲ ሓደ ካብኡ እውን ትነፈቃ ማለት እዩ እቲ ኢሕሳን እቲ ጂሃድ እቲ ኢንፋቅ ፊ ሰቢልላህ ሓደ ካብቲ ኢሕሳን ልዑል ናይ ኢሕሳን ትርጉም ዝሓዘለ እዩ ኣብ ርእሲኡ እውን ኢሕሳን እቲ ግብረ ሰናይ ይኸውን ማለት እዩ والله سبحانه وتعالى ቶም ግብረ ሰናይ ዝፍፅሙ ቶም ሰብ ሰናይ እውን እንታይ እዩ ፈትዎም እዩ فيقول الله سبحانه وتعالى وأحسنوا إن الله يحب المحسنين الله سبحانه وتعالى ቶም محسنين ቶም ሰናይ ዝገብሩውን بزيادة فتوم إن الله يحب المحسنين أحسنوا سناي نجبروا جبر سناي فتصموا مخنياتو الله سبحانه وتعالى خفتوكم سلازخونه الله سبحانه وتعالى نخفتوكم لكم سناي فتصموا ثم يقول الله سبحانه وتعالى وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر منها عليكم السلام طيب دحر أذان نبدأ إن شاء الله طيب مش عارف إذا آية دي أنا واحد آية وأتموا الحج والعمرة لله من الباش جزي خي حطرنا وكا مونغو خابد نقبرة أفتي زحزنا يا فايدة تأتنا حيش مسلني خلياتي دي أنا واحد بحراي بزعب الحج كله تكسر زخونت أكل دي لو معتي قلي كابا تقسنا بحرفات زلزل الصوم دما فرقة نقبرة إن شاء الله تنمصع زلوا آياتات ناي حاج بحسا من تكون وسدا نازل الصوم انت محلالفنا يا حي ايش رايكم طيب خلاص كابونا وين محلالفتي لو معات زحزنا وقال فائدات زحزنا تدعى خوينو كمتي صومنا ولمدنا تساعتها فنتكم نصعب مالتي نعم نعم حدا كافتن كن فائدتها زحزنا يعني بالحونا الله سبحانه وتعالى مكة حرم كم زقبرا كم زحرما تي محرماون أبجز يسلمنا ترى يكون نيرون تايد أخمتي حديث النبي صلى الله عليه وسلم تقصوا سماين مدرن خلق الله ما تشعو يحرم ونزا بيت الله سبحانه وتعالى وكان نزا مكة خمخانو تي نبينا محمد صلى الله عليه وسلم تفقدت لهم حلال زخونت لهم خواقولا وصو ساعتات نيرو بت الله سبحانه وتعالى زفقد لهم إذا حنتي فائدة حزناء بالمالك نعم تفضل نعم نعم أي نعم أتي صغا شهيدا مسيكا مالتي ويون تي في سبيل الله زتبالتي لله الكا ويكا في سبيل الله ويكا تزموته شهيد كون مالتي تي نزل سراح زفصم زلو دمالت سروحو اب سبيل الله افت الله سبحانه وتعالى زدليون رب الله سبحانه وتعالى زفوتون قالسي جهاد كون اينايو الله سبحانه وتعالى ويكا نبينا محمد صلى الله عليه وسلم وسينهم الله وسدماني لقبيله خازي كونس دم كان نعاليت كان نمبقل كان نعو نمعبال نعو لعلمات نمركاب زي كونس انتهي دقاء نتا لا إله إلا الله الله سبحانه وتعالى دين الله سبحانه وتعالى خصفح فحن إلك دين الله سبحانه وتعالى خزرقحا كصفح فحن إلك خطك على سكلخا زيت في سبيل الله زتبهل دأنبر كان في سبيل الله زتبهل يلن ولاون بتبع لنا تقالس ولاون بقرات لنا تواقع طيب النبي صلى الله عليه وسلم أفتي بيت الله الحرام كنات مستفقدهم أبزع عيازي أنا نبرنا أبزع عيازي أزرعنا يوم تم كواقوهم تم تواقوهم بس الحرام نعوم يخاطوا واقع أنبر ترى زي تواقعك استخاونا يتجمرون خامالتي فالنبي صلى الله عليه وسلم كواقوهم كله نتم تم عندي وتعب مجمريا تم كناس جمروا تم حتى سلازم نبروا الله سبحانه وتعالى نزيهم
ንኽቀትሎም ንኽዋግኦምን ኣፍቂዱሉ እዩ ማለት እዩ እዚኣ غሉል ማለት እዩ ኣብ እስልምና ኩሉ ዘይናካ መውሳድ ክልኩል እዩ ካፍቲ ሓደ ክልኩል ዝኾነ ድማ غሉል ተባህለት غሉል ድማ ኣብ ዓውዲ ኩናት እተ ኣለኻ ኮንካ እሞ ከዓ ናይ ፀላኢ ንብረት ሰልቢ ወይ ከዓ ተማረኸ ንብረት ኣሎ ኮይኑ ካብዚ ንብረት እዚ ባዕልኻ ብኢደ ወነንኻ ትወስድ የብልካን እንታይ ደኣ መን ከፍቀደልካ ኣለዎ ማለት እዩ ትመራሒኻ ከፍቀደልካ ኣለዎ ማለት እዩ እሱ እንተ ሂቡካ ወይ ከዓ እሱ እንተ መቓቂልዎ ድሕሪኡ እጃምካ ዕድ ትወስድ ማለት እዩ እንተዘይሎ ግን እዚ ተግባር እዚ ገዛእ ርእሱ ዓብዪ ዘንቢዩ ኣብ ዮም ቅያማ ውን ሓዊ ጀሃንም ዘእቱ እዩ ማለት እዩ ካብቲ ከባኢረ ዝኖ ካብቲ ነቢ ስ ሰለም ከባኢረ ዚነው ኢሎም ዝተቐስዎ غሉል እዩ ማለት እዩ ድሕሪት መድሓ ይመፅእ ድሪስ መሰሉ ተጋህሰ ሰብ ልክዕ ፍሕኒኦ ክፈዲ እተ ኮይኑ ካብቲ ተጋህሶ ዝያዳ ክሓትት የብሉን ዝያዳ ውን ክፍፅም የብሉን እንታይ ደኣ ልክዕ ብፍትሒ ወይ ከዓ ትናቱ ከምታ መሰሉ ተጋህሶ ወይ ከዓ ከምታ ንብረቱ ተወሰደቶ ወይ ከዓ ከምታ ካብ ስውነቱ ይኹን ካብ ዝኾነ ይኹን ናቱ ዝነበረ እተ ክመልስ ኮይኑ ልክዕ ከምታ ናቱ ክመልስ ኣለዎ ዳ እበር ካብኡ ዝያዳ ካብኡ ላዕሊ ክጠልብን ካብኡ ክወስድን የብሉን እዚ ሻهር الحራም ውን 4 ወርሒ ከም ምኳን እነ ዒደة الሽሁር عንد الله 12 ሻهር منها ክንደአን 4 ሕሩም እተን 4 ኣዋርሕ الله ስብሓنه و ሕሩም ገይርዎን ማለት እዩ ሓራም ገይርዎን ማለት እዩ ሙምታዝ እዚኣ ኢሕሳን ኢልና ዝጠቐስናያ ማለት እዩ ሓደ ሰብ ወላ ውን ረቢ ኣይርኣዮ ዳ እምበር ኣላه ስብሓንه ወላ ይርኤካ ስለ ዘሎ ካብኡ ክትሕባእ ስለ ዘይትኽእል ኩሉ ምንቅስቓሳትካ ይርኦን ይፈልጦን ስለ ዝኾነ ንኣላ ስብሓን ወላ ፈሪህካ ክትጓዓዝ ኣለካ እቲ ኣላ ስብሓን ወላ ዝኣዘዘካ ውን ክትፍፅም ኣለካ ማለት እዩ እተን 4 ወርሒ እንታይ ናይ በልካየን እንታይ እዩ እዚአን ሰለስተ طብዓ ተኸታትለን ራብዐይቲ ኮይስ ኣምፅካ ረጀብ ኮይስ ማሻ ላ ና طይብ ብመን ኣሎ ፋይዳ ዘለዎ ላ እጃም ኣይትድገሙ ከይደገምኩም ጅሃድ ክኸውን ከሎ ወይ ከዓ ዓውዲ ኺናት ቂታል ውግእ ክካየድ ከሎ እስልምና ነዚ ኩናት እዚ ገደባት ገይሩሉ ማለት እዩ ስነ ስርዓት ገይሩሉ እዩ ኣብ ዓውዲ ኺናት እየ ዘለኹም ሞ ድላ የገብር ፍቀደኒ ክትብ የብልካን ንዝኾነ ክትቀትል ፍቀደኒ ክትብል የብልካን ዝኾነ ንብረት ከብርስ ክእል የልካ እዚ እምነት እዚ ክህልወካ የብሉን እንታይ ደኣ ኣላ ስብሓን ወተዓላ እስልምና ነዚ ጉዳይ እዚ ስነ ስርዓት ገይሩሉ እዩ ካብቲ ስርዓቱ እንተ ደቂ ኣንስትዮ ኣለዎ ኸ ናብቲ ዓድቲ ስወልካ ነዘን ደቂ ኣንስትዮ ክትቀትለን የብልካን ኢላ እንተ ብረት ኣልዒለን ዝቃተላን ዝዋግኣን እተ ኮይለን ማለት እዩ ቆልዑት ክትቀትል የብልካን ንብረት ከተቃፀልን ከተብርስን የብልካን እንተ ደኣ ሩህባን ወይ ከዓ ፈለስቲ ከም ዝኣመሰሉ ዘይዋግኡ ጥራይ ነብሶም ንዒባዳን ንኣምልኾት ኣላ ስብሓን ወላ ጥራይ ንህቢና ኢሎም እንተ ኣብ ውሱን ቦታ ዝቕመጡ ኮይኖም እዞም ሰባት እዚኦም ውን ግልፅ ክትብልዮም የብልካን ገዲፍካዮም ኣለካ ክትቀትሎም የብልካን ምክንያቱ ንዓኻ ምንም ጎድኡኻ ስለ ዘይክእሉ ነዞም ሰባት እዚኦም ውን ክትጎድኦም የብልካን طبعا ኣብዚኣ ኣይተጠቐሰትን ሕጂ ሎም መዓልቲ ጠቐስናያን ግን እቲ ጅሃድ ንገዛእ ርእሱ ክልተ ከም ዝምቀል ማለት እዩ ፈርዲ ዓይንን ፈርዲ ክፋያን ክኸውን ከም ዝኽእል ማለት እዩ እንሻ ላ ሃለና ኣያት ናይ ጅሃድ ክመፅኡ ዳሕራይ ኣብኡ ክንትንትኖ ኢና ማለት እዩ
نعم سمحة الإسلام ت اسلمنا نهنة تناي اسلمنا كسع كندي بلፅነት ወይ ከዓ ልኡልነት ከም ዘለዎ يرአና ማለት እዩ ጉዳይ እዚ እቲ ኩናት እናተኻየደ ከሎ እቲ ምቅታል እናተኻየደ ከሎ ወላ እውን እቲ ሙሽሪክ ኣብ ቤትካ ኣትዩ ከሎ ከመይ ጌርካ ነዚ ሙሽሪክ እዚ ካብቲ ዝፈፀሞ በደላት ዝያዳ ክትቀፅዖ ከም ዘይትኽእል ሞይቱ እዩ ሙሽሪክ እዩ ካሓዲ ኢልካ እውን ሞይቱ ከሎ ክትቆራርፆን ክትበላሽዎን ዓይነቱ ከተነቁርን ወላ እዝኑ ክትቆራረፅን ወላ ከብዱ ክትብሕቁርን እዚ ኩሉ እዚ ከምዘይፍቀደካ ስለዚ እስልምና ክሳዕ ክንደይ ፅሩይን ንፁህን ከም ምኳኑ ክሳዕ ክንደይ እውን ልኡልን ክቡርን ምኳኑ ዝሕብር እዩ ይብል ደግም ዳዝም ይሃለ نعم وأنفقوا في سبيل الله كلنا قال الله سبحانه وتعالى ون تي اسلمنا انت جهاد كند حيلو ابيو تي ناي ገንዘብ حيل ስለዝኾነ ተዳ جهاد كايد ኮይኑ قالس كايد ተዳ ኮይኑ انفاق يدل مالتي ገንዘብ يدل تدا ገንዘብ زي ኮይኑ تي جهاد يدكم مالتي فالله سبحانه وتعالى وأنفقوا في سبيل الله كلنا قال نز جهاد زي نخلحل نز جهاد زي نخنبراتعن انفاق قبور لنا له مالتي مخنياتو اسو بزي ገንዘብ بزي نفقان خيد كم زي خير نعم እዚ ማለት ሓደ ካፍር ከሎ ማለት ወይ ሙሽሪክ ሓደ ካሕድ ወይ ከዓ ሙሽሪክ ከሎ ሰናይ ዝገብር ሰብ ኣሎ እሞ ከመይ ጌርኩም ሰናይ እናገበረ ከሎ መስኪን መሳኪን ይዕንግል ድኻታት ይህብ ፅቡቕ እናገበረ ከሎስ ከመይ ጌርኩም አላህ ስብሓን ወተዓላ ፅባሕ ንግሆ ከሳቅዮ እዩ ትብሉ ወይ ከዓ ክዕዝቦ እዩ ትብሉ ኢሉ ምናልባሽ ሰብ ይሓትት ይኸውን ኣሎ እቲ ቀንዲ ነገር ተስልምና እቲ ሓደ ሰብ ሰናይ ዝገብሮ ዘሎ ኣብ ቁፅሪ ክኣቱ እንተደኣ ኮይኑ አላህ ስብሓን ወተዓላ ተቐባልነት ገብረሉ እንተደኣ ኮይኑ መጀመርያ ኣብ እስልምና ክኣቱ ኣለዎ ማለት እዩ ከምቲ ዝበልናዮ ንገዛእ ርእሱ እዚ በቲ ዝዓበየ ዙኑም በቲ ዝዓበየ ዓመፅ እዩ ጀሚሩ ዘሎ እቲ ዝዓበየ ዓመፅ ካብ ግብረ ሰናይ ዝረሓቐ ኣብ ክንዲ ንኣላህ ስብሓን ወተዓላ ነቲ ዝኸለቆ ጎይታ ንዕኡ ክንዲ ዘምልኽ ንኻልእ የምልኽ ኣሎ ማለት እዩ እዚ ሰብ እዚ ንገዛእ ርእሱ ዓመፀኛ ማለት እዩ እቲ ዝዓበየ ዓመፅ እናገበረ ከሎ ነቲ ንኣሽቱ ሰናይ ዝገብሮ ዘሎ ንዕኡ ክረአ የብሉን ማለት እዩ ስለዚ እንተደኣ እዚ ግብረ ሰናይ ዝገብሮ ዘሎ ተቐባልነት ክረክብ እንተደኣ ኮይኑ ኣብ እስልምና ክኣት ኣሎ ወመን የብተغ غይረ الإስላም ዲና ፈለን ይቕበለ ሚን ፈፂሙ ኣይቅበልን ማለት እዩ እንተደኣ ካብ እስልምና ወፅእ ኣሎ ኮይኑ ላ ኢላሃ ኢለላህ ተደኣ ዘየላ ኮይና ኣብቲ ዓብይ ጌጋ ኣብቲ ዓብይ ዓመፅ ስለ ዘሎ እቲ ቀዳማይ ቅድሚ ኮነ እቲ ሸርጥ ናይ ሓደ ነገር አላህ ስብሓን ወተዓላ ቅበለልካ እንተደኣ ኮይኑ መጀመርያ ኣብ እስልምና ክትኣትለካ እቲ ንኣላህ ስብሓን ወተዓላ ሓደ ምዃኑ ሓደ ጎይታ ምዃኑ ኣምልኾት እሱ ከም ዝግብኦ በዚ ክትኣምንን ንዑ ክፍፅምን ከለኻ ብድሕሪኡ እቲ ንሰብ ትገብሮ ሰናይ ግብሪ ንሰብ ተዕንግሎ እሱ ይሕሰበልካ ማለት እዩ እስኻ ቀዳማይ ነገር ምስ ጎይታኻ ምስ ተኸላቂኻ ምስኡ ተባዒስካ ከለኻ ነቶም ፍጡራቱ ሰናይ ጌርካሎም ኣጅር ክረክበልካ ወይ ከዓ ፃማ ክረክበልካ ክትሓስብ ከለኻ ቆኖ ኣይኮነን طيب أقول قولي هذا وأستغفر الله لي ولكم وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما سمعنا وأن يعلمنا ما ينفعنا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين